السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناتكم. لا تنسوا الاشتراك في القناة والإعجاب بالفيديو. إذا شاهد عماني يندهش ويصدم يعني من قوة الجماهير الجزائرية المتواجدة في قطر اليوم ضد الإمارات لمشاهدة كأس العرب. تابعوا معنا خوتي الجزائريين هذا الفيديو حتى النهاية، وما تنساوش لايك واشتراك في القناة. جزاكم الله خيرا خوتي العزاز. السلام. الجماهير الجزائرية تصل إلى سوق واقف. يا الله، مع الجماعة، مع الجماعة. إن شاء الله مربوحة خوتي العزاز، الجزائر اليوم ضد الإمارات. وشكرا لكم على المشاهدة والسلام عليكم.